السلام علیکم، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ طبیعت صحت صحیح ہے؟ امید کرینداں سارے ٹھیک ٹھاک ہوسو، تو خیر تو خیریت نال ہوسو۔ اڄ عید دی تریجھی ݙینہوار ہے پئی، عید الفطر دی۔ باقی اللہ خیر کرے، لو you تھی ڳیا۔ میرے جتنے جس ݙیکھݨ والے ہن، میرے چینل کوں سبسکرائب لازمی کریسو، کیونکہ میری مصروفیات اتنی تھی ڳئی، ہݨ میں بہت زیادہ مصروف تھی ڳیا۔ معذرت کے ساتھ میرے ولاگ اڳوں پچھوں تھیندے رہ ویسن، کیونکہ میں کݨکاں ٻدھیاں پیاں، الحمدللہ ساریاں کݨکاں تیار تھی ڳئن، ݙیکھسو بالکل تیار تھیاں کھڑین۔ اللہ دے پاسے خیر ہووے۔ میکوں تقریباً پندرہی ہک لڳ ویسی، کیونکہ پندرہی دے وچ میں کݨک وی ٻدھݨی ہے اور ولا کݨک توں بعد، ٻدھݨ توں بعد اساں اوکوں گہیسوں، گہاوݨ توں بعد اساں ولا اوکوں تھریشر لیسوں، تھریشر لا کے تے انشاءاللہ جیویں ہوسی صورت حال تہاکوں ݙسے۔ باقی ماشاءاللہ ݙیکھسو سارے کولوں کݨکاں تیار تھیاں کھڑین، ماشاءاللہ ویوز چیک کرو، ہک تاں بہت زبردست ہے پیا موسم، اتوں جھڑ بݨیا ودے۔ دعا کرو اللہ توڑ دی رحمت کرے، کیونکہ ہر مسلمان سارے غریبیں دے اور کسانیں دے بڑے خرچے تھئے کھڑن۔ اللہ ہر مسلمان کوں کھاوݨ دی توفیق عطا فرمائے۔ اور اے بارشاں جھڑ تھیندے رہ ویندن، لیکن اے کݨک الحمدللہ حالی ساوی کھڑی ہے، اے کݨک تیار تھئی کھڑی ہے۔ باقی سورج مکھیاں ماشاءاللہ، بارشاں تاں سورج مکھیاں کیتے بارشاں فائدہ مند تھی سڳدن، تے کݨک کیتے بارشاں نقصان دہ تھی سڳدن۔ باقی اللہ خیر کرے، اڳوں اللہ سائیں دی مرضی ہے سارا کجھ۔ باقی سارے ولاگ میں آہدا پیاں میں، کیونکہ ولاگ ہی تھیسن، ولا اساں کݨک اڳوں گہاوݨی ہے، گہاوݨ توں بعد ولا اساں مال دا بھوں سانبھݨے، بھوں سانبھ کراہیں تے ولا ساݙیاں کپاہیں دی وی رواں دی تھیندی رہ ویسی۔ باقی انشاءاللہ میں نال نال جیویں میرے کول ٹائم ملسی میں ولاگ بݨیندا رہ ویساں، اڳوں پچھوں تھیندے رہ ویسوں، کیونکہ ہݨ ولاگ دا کم کار ایہو جہن جو ٻاہروں نکل نہیں سڳدے۔ یکدم تاں تھریشراں کمبیناں جیہے جیہے ولاگ میں نہ ݙے سڳدا، کیونکہ مناسب نہیں جو تساں یکدم بور تھی ویسو۔ باقی اللہ خیر کرے، میں جیویں میرے کول ترتیب بݨسی میں انشاءاللہ تہاݙے نال شیئر کریندا رہ ویساں۔ باقی میرے جتنے ݙیکھݨ والے ہیوے میری ویڈیو کوں سبسکرائب لازمی کریسو میرے چینل کوں، کیونکہ تہاݙا غریب بھرا ہے، کیونکہ مزدوری کرݨی ہے۔ باقی اے ماشاءاللہ کݨک تیار تھئی کھڑی ہے۔ باقی امید کرینداں اڄ والا ولاگ سارا چنڳا لڳا ہوسی، چنڳا لڳے تو سارے چینل کوں سبسکرائب لازمی کریسو۔ ول ملسوں نویں ولاگ نال۔ اے ٹائم کریندے پئے۔